دم باش خوندەکارین هێژا ez mamoste Hesen'im em ê îro waneya çarem ji pirtûka zimanê Kurdî refa şeşan bibin. Waneya me jî îro helbestekê helbestek ji wêjeya Kurdî ye. Her wiha helbestek dîrokî ye jî ji dîrokê ye. Ev helbest bi navê Werza Buharî ye. Ji xwe ev helbest bi destê helbestvan û wêjevanê Kurd Feqê Teyran hatiye nivîsandin. Ji xwe em hemû dizanin Feqê Teyran helbestvanekî pir navdar e. Beriya ku em dest bi waneya xwe bikin û helbesta xwe bixwînin em ê piçekî ser helbestvanê xwe biaxivin. Piştre jî em ê derbasî waneyê û xwendinê bibin. Feqê Teyran ji xwe em hemû dizanin wêjevanekî pir navdar e. Ew li gundê Warezorê girêdayî navçeya Miksê ji dayîk bûye di sala 1540 de ji xwe ew jî girêdayî bajarê Wanê ye. Feqê Teyran ji xwe ji ber vê yekê jî hin jêr dibêjin Feqiyê Miksî. Feqê Teyran ew di bingeha xwe navê wî Mihemed e. Lê çima jêr dibêjin Feqê Teyran ji xwe gelek mirov divê derbarê vê mijarê diaxivîne hin jê dibêjin ku Feqê Teyran bi zimanê Teyran dizane. Her wiha jî hinek jê dibêjin ku ji ber pir ji Teyran hez dikir hin jî dibêjin ji ber ku bilez weke Teyran tev digeriya ji ber vê yekê jê re dibêjin Feqê Teyran. Lê nerîneke em bilêjin serê sedî sed rast nîne lê hin axaftin vî awayî hene. Feqê Teyran gelek berhemên wî yên wêjeyî hene, gelek helbest nivîsandine, gelek berhem derxistine weke qewlê Hespê Reş, Şêxê Senaniyan, her wiha jî dîwaneke wî heye bi helbestekê dest pê dike, ew helbest jî helbesta av û av. Ji xwe hûn karin bêhtir li ser wî lêkolîn bikin, bêhtir agahiyan ser wî kom bikin, her wiha jî helbestên wî kom bikin û li ser wan jî lêkolîn bikin. Feqê Teyran di sala 1631 de jiyana xweş dest daye, ew jî li gundê Hêşetê. Niha jî em ê dest bi xwendina helbesta xwe bikin, piştî wê jî mê carek din bixwînin li gel şîrovekirinê. Fesla biharê cinnetê, xweş xweş li zozanê me tê. Me lem yerahû zînetê, dîsa bi xêr bêtin bihar. Fesla biharê pîrozî ye, bejna zirav narozî ye. Teyran hewar û gazî ye, dîsa bi xêr bêtin bihar. Ewan Teyran awaz digot, şalûl û bilbil bûne cot. Ewan keyfek bi min firot, dîsa bi xêr bêtin bihar. Ewan Teyran awaz, nêsor dibin ewsî û qaz. Refda quling têtin bi naz, dîsa bi xêr bêtin bihar. Em ê carek din helbesta xwe bixwînin pê re şîrove bikin. Malika yekem dibêje fesla biharê cinnetê xweş xweş li zozanê me tê. Ji xwe li vê dekê destpêkê weke şîrove yan jî wasifdayînekê ji fesla biharê re dibêje. Fesla biharê weke cinnetê ye. Dema ku fesla biharê tê weke mîna cinnetê tê. Zozan xweş dibin. Me lem yerahû zînetê, dîsa bi xêr bêtin bihar. Ji xwe ev hevoka me lem yerahû di bingeha xwe de hevokek erebî ye, tê wateya ku yanî weke vê xweşbûnê nehatiye dîtin. Ji xwe xêza dawî jî dibêje dîsa bi xêr bêtin bihar, ew jî weke xêrhatina biharê dike. Malika duyem, fesla biharê pîrozî ye, bejna zirav narozî ye. Teyran hewar û gazî ye, dîsa bi xêr bêtin bihar. Ji xwe di malika duyem de jî dide xuyakirin ku fesla biharê jî xweşbûna xwe û ji xêra ku di fesla biharê de ye. Fesla biharê li gorî helbestvan pîrozî ye, tê wate ku vê feslê vê werzê pîroz dike. Her wiha jî çi dibêje? Dibêje bejna zirav narozî ye. Ji xwe narozî dema dibêjin narozî tê wateya dema bêjin bejna narozî tê wateya bejna delal yan jî bejna xweşik. Yanî fesla biharê weke keçikek bejin xweşik yan jî bejin narozî yan jî bejin delal dide wasifdayîn. Teyran hewar û gazî ye, dîsa bi xêr bêtin bihar. Ji xwe em dizanin hemû
بهار دسپیکا هاتنا هاوینه یا دسپیکا هاتنا گرماهی یا جبر وی کی دما گرماهی چه دبا طير دزيفرن ودگرن ویجه گرم جبر وی کیجی و روشهان به وینه یکی ویجهی هلبستوان دیار دکه دویجه طیران هوار و گازیه دما کو طیر تین باندکن او جی دکوه که هوار و گازیه که شخوا رزق داویجی دیسات بیجه دیسا بخیر بیتن بهار مالکا سیم دبیجه اوان طیران آواز دگوت شالولو بلبل بو نجوت اوان کیفک بمن فروت دیسا بخیر بیتن بهار دیسا جیل سر یعنی اف مالکا سیم و چارم هر دو جی بهتری خوا لسر اوای طیران دا آخفه هلبستوان بیشه آواز دگوت یعنی وقت وقتها دماکو اف طیر دنگ دکن او دنگوان وکا موزیکه ده شباندن شالولو بلبل بو نجوت او جی چدر دیار کرد دماکو طیر شالولو بلبل به هفره دفرین و وين يجمر ديار ديك اوان كيفك بمن فروت يعني تيوي واتيكو دمام اوديتن كيفك كدلي مده ديسا بخير بيتن بهار وها ديسا جي بخير هاتنا بهاري ديك اوان طيران اواز نيسور دبن او سي وقاز رفدا قولينج تيتن بناز ديسا بخير بيتن بهار شغال في دجي دفي مالكا داوي ده هلبستوان تشجمر ديار ديك دما ام بينن دما طير جهكي دچن جهكي يعني جهكي دورتين ام بينن وكا خيزك عن دعزمان دچي دكن يعني دما مروف عرضه دلي تماشا دك تدبينو وكا كو ام بيجن وين سازكي او بدستي خو سازكريا اشبركو يعني باوايكي بري خستنكري وخشك وان خیزی خوا چه دکن جبر وی که بیجه رفدا یعنی چاوا همو بونا رفل پی هف باوایی کی ریخستن کری یعنی بهتری خوا هلبستوان دوی هلبستی ده چه دکه روشه که یعنی وینه که خوزایی باوایی کی ویجهی جمره ده دیار کرن وینه که خوزایی باوایی کی ویجهی یعنی باوایی هلبستی جمره ده دیار کردن. هاجی امی ورن سر واتای پیوی کو نور مال درباز کن امی واتای وان بنویسن دست پیک فصل شوا دمان بیشن فصل ابوهاری دیارتی واتیا کو فصل ورزه یعنی دم سال ام زانن همو کو سالامه چهار ورزن بهار هاوین پاییز و زمستان اف ورز ام شوا فصل او پیوی که عربیه اما الجهه کی دنجی هوكا ولم يراه مدي عربية يعني ديار بكو هالبستفان بوجه عربي جي باندور بويا بيفن عربي بيرا درباست بش بل هي كي بيجي فصل بهاري بخو فصل بنجها خد بيفك عربية واتيا ويا كردي ورز يانجي دمصال ورز يانجي دمصال فإذا دويم أف هوكا كو نهاما سرد آخوین معلم یراهو شخوا مجور دیار کرد و تاویچه شخوا گورید پرتوک جهاتیان ویساندن دانینه اگر نبینه یعنی تشتکی و بریا نها نهاتیه دیتن پیوا سیم زینت دماد بیجی معلم یراهو زینته یعنی زینت وکا او جی تیواتایا خوشک بونه تیواتایا دلالیه یعنی جی خوشک بونه ام بنویسن زینت دلالی پیوا چهارم جید بیجی ناروز او جی ما الگوری ما دیار کرد و دوان بیجن بجنا ناروزی تیوی واتایا بجنا خوشک یعنی جی بجنا دلال یعنی دلالیا بجنی پشتیویجی پیوا سیول جمعهایش خوا اوجی ناوی بالنده کی یا جی فرنده کی دان بیجن نیسور دبن او سی و قاز تیوی واتای کو او ناوی بالنده کیه ناوی بالنده کی شخوا بالنده اوجی تی واتای فرنده رفدا دان بیجن رفدا قولینگ تیتن بناس یعنی دماکو
طير غفرة وك رفك دا زمان تفرن أو تعرف دا يعني بون رف. في أواي خندكاري نجامة واتي بيفانجي نفيسا نهاجي أمي ورن سر برسين وانيه شخوان جمع ايرو 4% برساي كم بيجي چما نویسکار ورزا بهاری وکه بهشتی دبینه شخوا بهشت و تیاوی جنت دیسا جی از سروی خالی بسکنم جنت او بخوشی پیفک عربیه ما گو اهل بستوان بهتری خواب برویجه عربی بچکی باندور بویش برویه که پیفی عربی مرا در باست ده بيجي چما نفيسكار ورزا بهاري وكا بهشتي دبينا چما وكا بهشتي دبينا شبركو ام زانن همو ام زانن دچيروكين اولي ده بهشت هردم وكا جهكي همو شيناتي و آف و گل و كليلك تي ديار كرن جبر فيكي وكا بهشتي وي دبينا جبر يعني ام وكا برسف بنفيسن برسايكم بيجي چما نویسکار ورزا بهاری وکه بهشتی تبینه و گو جبر کو دو ورزا بهاری ده هر در یعنی جی هر دفر شین دبه وكا بهشتي هر دفر شين دبا وكا بهشتي برسا ديم دبيجه چه دبيجه هري زيده هون جكي جانور زي حزدكن چما هري زيده هون جكي جانور زي حزدكن او چما شخوا اف پرس جي خوندكار كي ها خوندكار كي شيش كسكي ها كسكي وجودا با هنج ماج ورزا بهاري حزدكن بركو شيناتي لي پرن هنج ماجي جوارزا بايزه حزدكن بركو اف هوايا وي خوش او يعني امبيجن نگرم نه ساره هنجيج زوستاني حزدكن بركو جباراني حزدكن او كيفاون جي گرمي امبيجن ناي هنجيجي هاويني حزدكن جبركو بيجن ازمين ميناك سرخوا اجورزا هاويني حزدكن چما جبركو بيجن روجاوي دريجه ام حمود زانن هاويني دا روج دريجه شفكنا يعني افوكا سدمكي كو دهيله از جورزا هاويني حزبكم از وكا هر كسي برسفاوي برسي سرخوا بنفيسم هروها هيك شوجي دكاره برسفاوي لسرخوا بنفيسا يعني ام بيجن برسفاوي برساديم برسواوي ماغوتشيا ورزا هاويني جبركو ده هاويني ده روج ام بيجي ميناك جي شوي دريشتر دبه برساسيم چه دبيجه هلبستا و خونديجي چند مالكان بيكتي يعني جي بيك هاتيه هلبستا كو خونديجي چند مالكان بيك هاتيه شخو نويسان هلبستا خو سر در بي چند مالك بون مالكا يكم يا ديم يا سيم يا چارم جي چار مالكان دس بيكري بيك هاتيه شخو نها پشتي كو ام برسين خو ياجي برسفا برسين خو بداوي بك امي ناس بكن كمالك تشيا و چاوا هلبست جي چار مالكا بيكات يعني ها وك برسفتن يمي بالفيسن جي چار مالكان بيكاتيه جي چار مالكان بيكاتيه برسا چارم چت بيجه رزقا داوي يا دوباره كري رزقا داوي يا دوباره كري چيه رزقا داوي يا دوباره كري چيه مدید هر چار مالکان ده هردم
رێزیکا داوی چی دگوت دیسا بخێر بێتن بەهار دیسا بخێر بێتن بەهار هەردەم ئەف هەڤۆک دەهات دووبارەکردن هەردەم ئەف هەڤۆک دەهات دووبارەکردن خۆ ئەوژی یەک ji pîvanên helbestê ye ew jî dide min pêş de hûnê bêhtir agahiyan li ser wê hevûka dawî nas bikin hûnê bizanibin çima tê دووبارەkirin niha em ê bersiva xwe binivîsin kîjan hevok دووبارەkiriye dîsa bixêr bêtin bihar dîsa bixêr bêtin bihar ew jî hevoka me ya ku dihat دووبارەkirin vî awayî xwendekarên hêja em bersivên pirsê xwe jî bidawî dikin niha jî mêwerin ser xala dawî ceme xala rêzman xala rêzman Rêzmanê me jî îro bi navê nivîsên hûnandî û nivîsên pexşan yan jî cûreyên nivîsê çine cûreyên nivîsê li ceme di zimanê kurdî de cûreyên nivîsê di cûreyên nivîsê hene nivîsên hûnandî nivîsên hûnandî li ceme çi jî heye nivîsên pexşan nivîsên hûnandî û nivîsên pexşan her yek ji van cûreyên nivîsê çi ne taybetmendiyê wê çawan e û çi awayî tên nivîsandin niha mê nas bikin destpêkê nivîsên hûnandî destpêkê nivîsên hûnandî çawan e nivîsên hûnandî ew helbestê ku herdem di pirtûkê di me re derbas dibe ew nivîsên hûnandî ne çawan e nivîsên hûnandî vî awayî tên nivîsandin ceme vî awayî nivîsên hûnandî destpêkê em bêjin mînak bi vî awayî tên nivîsandin ev xêzana hemû ji xwe mumkin e vî awayî bin mumkin jî her di xêz bin mumkin e her sê xêz pevre bin yanî herî kêm di xêz yan jî sê xêz yan jî çar xêz pevre ne ev xêz em ji wan re dibêjin rêzik ev xêz em ji wan re dibêjin rêzik û her çend xêzên li gel hev her çend xêzên li gel hev em ji wan re dibêjin malik em ji wan re dibêjin malik ev nivîsên hûnandî ji çû çi pêk tên ji rêzik û malikan pêk tê ji rêzik û malikan pêk tê her xêzek em jê re dibêjin rêzik her di rêzik yan jî sê rêzik yan jî çar rêzikên pevre em ji wan re dibêjin malik rêzikên nivîsê hûnandî çawan e taybetmendiya wê çawayê her dem bi tîpa mezin dest pê dike her rêzikek bi tîpa mezin dest pê dike her rêzikek bi tîpa mezin dest pê dike dawiya rêzikan jî çawaye dawiya rêzikan jî çawaye hemû nefsa tîpan e nefsa deng e yanî dawiya hemû rêzikan wek heve wek mînak li vê dekê di malika yekem dibêje çi werza biharê cinnet tê werza biharê cinnet tê xoş xoş li zozanê me tê me lem yerah û zînetê dîsa her du tîp tê دووبارەkirin ji xwe xêzika yan jî rêzika dawî me got ew yek jî pîvanê helbestan e ew waneyek wê ya cuda heye lê em bala xwe bidêne her sî rêzikên di vê malikê de dawiya wan hatî دووبارەkirin dawiya wan hatî دووبارەkirin dawiya wan wek heve her wiha di malika duyem jî dibêje fesla biharê pîrozî ye pîrozî ye bejna zirav narozî ye bejna zirav narozî ye ewan teyran hewar û gazî ye dîsa jî tîpa ye yan jî tîpa ye û e hatiye دووبارەkirin em bala xwe bidêne destpêka qafiyê her dem bi tîpa mezin dest bihûrînin destpêka rêzikê her dem bi tîpa mezin dest pê dike her wiha jî dawiya rêzikan hemûyan wek hevin ev yek ji pîvanên nivîsên hûnandî ne destpêkê nivîsên hûnandî ji rêzik û malikan pêk tê her di rêzik yan sê rêzik yan çar rêzik pevre dibin malikek her wiha jî her rêzikek bi tîpa mezin dest pê dike
و داوية همو ريزكان جي وكيفن داوية همو ريزكان وكيفن اف جبو نویسین هوناندی شو هم زانه نویسین هوناندی ده چه ده تین بکار آنین ده هلبستان ده تین بکار آنین ام بالا خود دینید هردم هلبست بوی آوای ريزك و مالکان تین نویساندن اف نویس ام جيرد بيجن چه نویسین هوناندی جي ريزك و مالکان بيكتي جي ريزك و مالکان بيكتي نهاجي ميورن سر نویسین بخشان چاوانه نویسین بخشان لشونا ريزكان هافوكن ولشونا مالكان جي بندن چاوا يعني نمد قد ده نویسین هوناندي جريزك ومالكان بيكتي نها نویسین بخشان چاوایی تين نویساندن في آوایی ام بيجن هافوكك بشتيوي هافوكك دن ديسا هافوكك يعني بفي آوایی همو هافوكن في آوایی اف چند هافوك ببره همو دبن چه دبن بندك نامي دما بند ام بداويد بقى امي ديسا دا كبن امي فالا هي كيل فير بهيلن بشترى امي ديسا دس ببندك يعني بكن همو هافوكن في آوایی نویسین بخشان في آوایی تین ویسان نشخو اف نویس د چیروکا د تیب کار آنین د گوتاران د تیب کار آنین د رومانان د تیب کار آنین د همو نویسین جبلی هلبستان همو نویسیدن ام جوارد بیجن نویسین بخشان ام بالا خب دینه جه هاوک و مالکان پیکتی اف چند هاوک پفره دبن مالک اف چند هاوک پفره دبن ببورین بند هاوک جه هاوک و بندان پیکتی شخو زبالا و بشین مسر خاله که هر دم دستپیکا بندی هر نما گوت جمع بند و هاوک هنه دستپیکا بندی هاوکا یکم ام جی دستپیکی نان ویسن ام بالا خوب دینی ام جی دستپیکی نان ویسن ام والا هي كي دستپیکی دد هیلن والا هي كي دهیلن و ام دست به هاوکا یکم دکن پشتره ام نورمال دن ویسن دما ام بندا خوب داوید کن ام داد کردن سر بندک دن دیسا ام والا هي كي دهیلن و ام دست به نویسید کن شخوا مدگو دنویسین هوناندی هر ریزکک بتیپا مزن دست بید که دنویسین هوناندی هر ریزکک بتیپا مزن دست بید که لی دنویسین بخشانده هاوکا یکم و پشتی خاله ام بیجی میناک لور خاله و بتیپا مزن دست بید که لور خاله پشتیوی و بتیپا مزن دست بید که لور خاله پشتیوی و بتیپا مزن دست بید که هاوکا یکم بتیپا مزن دست بید که هر ما خالک دیجی هاوکا پشتیوی و بتیپا مزن دست بید که لی مدگوت ده نویسین هوناندی چاوانه هر ریزی که بتیپا مزنه لی ده نویسین بخشانده چاوایی پشتی کو دست بیکی هاوکا یکم بتیپا مزن دست بید که پشتیوی همو تیپی بچوکن تنی دما ام خالک اید بینن پشتیوی خاله تیپا مزن دیسا دست بید که اب جبو نویسین بخشانن مگو جه هاوک و بندان بیکتی جه هاوک و بندان بیکتی اما دیسا لیوگرک یانجی دوباره که جیره بکن مگو دست بیک جوره نویسین جمهنه زمانی کردی نویسین هوناندی و نویسین بخشان نویسین هوناندی چاوانه اما دیسا وینه و ساز بکن مگو بوی آوایی نویسین هوناندی نویسین هوناندی جه ریزک و مالکان پیکتی هر خیزکه کم جیرد بیجن ریزک هر دو یانجی سه یانجی چار ریزک پبره دبن مالکک اشخوا هر دم خیزکی ما یانجی ریزکی ما بتیپا مزن دست بید که همو ریزک بتیپا مزن دست بید که نویسین بخشان جه هاوک و بندان پیکتی هاوکا یکم ام
دەستپێکی ڤالاهیەکێ دهێڵن پشتم دنویسن شخوا هەڤۆکا ئەکەم بە تیپا مەزن دەست پێ دکە هەروەهاژی هەر خاڵک پشتی وێ هەڤۆکا پشتی وێ بە تیپا مەزن دەست پێ دکە پشتی وێ بە تیپا مەزن دەست پێ دکە شخوا تێبینیەک تەنێ مایە ئەز ژوەربێژم تێبینیەک مایل جەمە دنویسێن هونانیدە مەگۆ ممکنە هەر چار ڕێزێک ببە مالیکێک ممکنە هەر سێ رێزێک ببن مالیکێک ممکنە هەر دە رێزێک ببن مالیکێک دەماکۆ مالیکێ مەش دە رێزێکا پێک بێ ئەم ژێرە دبێژین جوتک دەماکۆ ژێ سێ مالیکان ژی سێ رێزەکان پێک بێ ئەم ژێرە دبێژین سێتک دەماکۆ مالیکێ مە ژی چار رێزەکان پێک بێ ئەم ژێرە دبێژین چارک دەماکۆ مالکێن مەژێ دە رێزەکان پێک بێ ئەم ژێرە دبێژین جوتک دەماکۆ ژێ سێ رێزەکان پێک بێ ئەم ژێرە دبێژین سێتک دەماکۆ ژێ چار رێزەکان پێک بێ ئەم ژێرە دبێژین چارک بڤی ئاوای خوێندەکارین هێژا ئەم دیگەین داویە وانەیە خوا شخوا وەکە سپارتەکێکیش وەرە هوندکارن لەسەر نویسێن هوناندی و بەخشان لێ کۆلین بکن دلێن و ساخوا دە نویسەکە هوناندی وەکە هەلبەستێکی بنویسن هەروەهاژی وەکە گۆتارێکێ نویسەکە بەخشان بنویسن ئەم دیگەین داویە وانەیە خوا سپاسش بۆ تەماشەکردنێ بمینین دکەیف و خۆشینە